السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ جی دوستو، میں کل ہک ویڈیو بݨائی ہئی، تساں دوستاں ݙٹھی ہے۔ میکوں کمنٹس کیتن، کجھ دوستاں فون کیتن، رابطہ کیتا نے۔ میں انہاں دوستاں دی محبت دا ٻہوں زیادہ مشکور ہاں کہ میں نال ٻہوں محبت دا اظہار کیتا نے، میکوں اپݨے قیمتی مشورے ݙتے نے۔ میں حوصلہ ختم تھی ڳیا ہئی۔ یقین کرو کہ کل میکوں انہاں بڑا حوصلہ ݙتا ہے، میکوں بڑی تسلی ݙتی نے، میکوں اپݨے قیمتی مشورے ݙتے نے۔ میں انہاں دوستاں دا ٻہوں مشکور ہاں۔ تے یقین کرو کہ میں کل میکوں احساس تھیے کہ میں دنیا دا خوش قسمت ترین انسان ہاں کہ جیکوں اتنے محبت کرݨ آلے دوست بھرا ملن۔ میکوں اس مشکل گھڑی دے وچ یقین کرو انہاں کلہا نہیں چھوڑا، میݙا ساتھ ݙتا نے۔ میں آہداں دنیا دا امیر ترین بندہ او ہے جیندے یار دوست ہن۔ تے یقین کرو کہ کل میکوں اتنا حوصلہ ݙتا ہے دوستاں کہ شاید میݙے اپݨے وی میکوں اتنا حوصلہ نہ ݙیون ہا جتنا میکوں سارے دوستاں بھراواں حوصلہ ݙتا ہے، میکوں تسلی ݙتی نے۔ میں انہاں دی محبت دا ٻہوں مشکور ہاں۔ خاص طور تے ممتاز طارق صاحب وکھری ڳالھ آلے، انہاں بڑا حوصلہ ݙتا ہے۔ عرفان جوئیہ صاحب ساݙے مہربان ہن، انہاں بڑا حوصلہ ݙتا ہے۔ رمیز بھائی ہن سعودیہ دے وچ، انہاں بڑا حوصلہ ݙتا ہے۔ فاروق بھائی بڑا حوصلہ ݙتا ہے، افتخار بھائی بڑا حوصلہ ݙتا ہے۔ ایویں بے شمار دوستاں جیڑھا ہے نا رابطہ کر کے میکوں بڑا حوصلہ ݙتا ہے۔ میں سارے دوستاں دا ٻہوں مشکور ہاں کہ میکوں انہاں کلہا نہیں چھوڑا۔ میݙے غم گسار، میݙے ہمدرد، میݙے دوست بھرا ٻہوں ہن۔ یقین کرو کہ کل میکوں احساس تھیے کہ میں نال محبت کتنے دوست کریندن۔ میں انہاں دوستاں دی محبت دا ٻہوں مقروض ہاں۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے تے ایویں ہک ٻئے نال اساں محبتاں ونڈاؤں راہندے۔ مختصر جئی زندگی ہے یار، ایندے وچ جیڑھا ہے انسان کوں محبتاں ونڈاوݨیاں چاہیدین، نفرت نہیں ودھاوݨی چاہیدی۔ تو دوستو، اڄ آلی میری جیڑھی ویڈیو ہے، او صرف پردیسی بھراواں واسطے ہے۔ جیڑھے سارے بھرا پردیس وچ ٻیٹھن، اتنے ہزاراں میل دور اپݨے گھراں توں دور ٻیٹھن، جیڑھے اتھوں پردیس ویندن، بڑے مشکل نال پردیس ویندن۔ کوئی اپݨی زمین ویچ کے ویندا ہے، کوئی اپݨے زیور ویچ کے ویندا ہے، کوئی زندگی بھر دی جمع پونجی، کوئی اپݨا مال ویچ کے ویندا ہے۔ یعنی کہ پچھوں جیڑھا ہے نا، جیڑھی شے انہاں دی ہوندی ہے نا، او ونڄݨ تے لڳ ویندی ہے۔ تے اتھاں دوستو ٻہوں زیادہ مشکلات ہن پردیس دے وچ۔ میکوں پتہ ہے کہ میݙا بیٹا وݙا او پردیس رہندا ہے، میݙا ہک بھائی پردیس رہندا ہے، ہک ماموں دا بیٹا پردیس رہندا ہے۔ میکوں پتہ ہے کہ پردیس دی زندگی کیویں ہوندی ہے۔ اتھاں گرمی ہوندی ہے ٻہوں زیادہ، اس توں علاوہ اے سی توں بغیر تاں بندہ کم ہی نہیں کر سڳدا۔ جیڑھے ساݙے مزدور بھرا اتھاں ہن، اتنی گرمی دے وچ، اتنی موسم دی شدت برداشت کر کے او محنت مزدوری کریندن تاکہ ساݙے گھر آلے اچھی زندگی گزار سڳن۔ کوئی بندہ سوچیندا کہ میں اپݨی ہمشیرہ دی شادی کرݨی ہے، کوئی اپݨے ٻچاں دے مستقبل واسطے ویندا ہے، کہیں اپݨے مکان بݨاوݨے ہوندن، سو ضروریات انسان دی ہے۔ کیونکہ پاکستان دے وچ تاں ہݨ او حالات نہیں رہے جیڑھے، مہنگائی تھی ڳئی ہے۔ پاکستان دے وچ اگر بندہ 50,000 ہی کماوے تاں گھر دے خرچے پورے نہیں تھیندے۔ تے اللہ پاک انہاں سارے دوستاں کوں سلامت رکھے جیڑھے پردیس دے وچ کھڑو کے اپݨے ٻالاں ٻچاں واسطے روزی روٹی دا بندوبست کریندے پئن۔ جیڑھے گھر آلاں دا پیغام ویندا ہے کہ ساکوں فلاں چیز ضرورت ہے، تاں پردیسی بھرا جیویں ہی کریندن، انہاں دی ضرورت پوری کریندن۔ تاں دوستو، اتھاں انہاں واسطے، ساݙے پردیسی بھراواں واسطے مشکلات وی ٻہوں زیادہ ہن۔ قوانین اتھوں دے ہن تاں او ٻہوں سخت ہن۔ تہاکوں آپ کوں پتہ ہے، پاکستان تاں ہے نہیں۔ کئی بندے ایسے ہن جیڑھے کفیلاں کول تنگ ہن، کئی بندے ایسے ہن جنہاں دے پیسے ڳل ڳئن، سو مسئلے مسائل ہن۔ تاں اڄ دا ہک واقعہ ہے جیڑھا میں تساں دوستاں نال شیئر کرݨا چاہنداں کہ ساݙا ہک رشتہ دار ہئی، عمران اس دا ناں ہئی۔ اچھے خاصے گھر دا ہئی۔ اوکوں شوق لڳا کہ میں سعودیہ ونڄاں۔ ساݙے ہک شہر دا بندہ، اس اتھاں اپݨیاں لیموزین رکھیاں ہوئیاں ہن، اتھوں ڈرائیور گھن ویندا ہئی تے اتھاں چلیندے ہن۔ او ساݙا جیڑھا رشتہ دار ہے عمران، او وی لڳا ڳیا۔ اے ڳالھ ہے سن 1998 دی، اڄ توں 27 سال پہلے دی۔ او لڳا ڳیا۔ حج دا موقع ہے یا جیڑھا نا عمرے تے ڳیا ہویا ہئی کفیل، تے نال جیڑھا اتھوں بندہ انہاں کوں گھن کے ڳیا ہئی، او وی عمرے تے یا حج تے ڳیا ہویا ہئی۔ اے عمران اپݨے ٹیکسی سٹینڈ دے اتے کھڑوتا ہئی، اتھ ݙو پاکستانی آئن کہ اساں فلاں جگہ تے ونڄݨے۔ کرایہ طے تھی ڳئے، او اتھاں انہاں کوں چھوڑ کے عمران وت واپس آ ڳئے۔ ادھے گھنٹے توں بعد اوہے ݙو بندے وت واپس آ ونڄن عمران دے کول۔ اوکوں آہدن، یار بھائی، اساں اپݨا بیگ گݙی دے وچ بھل ڳئے ہیں۔ اس آکھیا، میکوں تاں نہیں پتہ، میں تاں تہاکوں لہا کے آیا تے وت تساں آ ڳئے، میں تاں بھئی کوئی سواری وی نہیں چائی۔ او پچھلا گیٹ کھلیندن تے سیٹ دے تلے بیگ پیا ہئی، انہاں بیگ چائے، انہاں آکھیا، بیگ ساݙا مل ڳئے۔ انہاں بیگ کھولیا، بیگ کھول کے انہاں آکھیا، یار، ایندے وچ تاں پیسے ہن، ساݙے پیسے کتھن، پیسے ݙے۔ اس آکھیا، یار، تسیں پاکستانی وے، میں پاکستانی ہاں، اللہ معاف ݙیوے، میں کوئی بے ایمان نہ۔ اگر میں غیب کراں ہا، میکوں پتہ ہووے غیب کراں تاں میں بیگ سمیت، بیگ ہی تہاکوں نہ نظر آوے ہا، تے میں تے کم نہیں کیتا۔ انہاں آکھیا، نہیں، ساکوں پیسے ݙے۔ اس ٹائم دے وچ وی ریال the rate گھٹ ہئی، تے اس ٹائم we جیڑھی انہاں رقم ݙسی، او لکھاں روپے دے وچ، پاکستانی لکھاں روپے دے وچ۔ ٻئے ٹیکسیاں والے بھی ساݙے علاقے دے ہن، سارے کٹھے تھی ڳئے۔ تاں انہاں آکھیا بھئی اپݨے کفیل کوں سݙو۔ انہاں آکھیا کفیل تاں کونی، عمرے تے ڳیا ہوئے یا حج تے ڳیا ہوئے، جیڑھا بندہ گھن آیا او وی نال ہے۔ انہاں آکھیا اچھا ایویں وی اساں اس کوں نال گھدی ویندے ہیں، اساں قصیم دا ہک شہر ہے اتھاں، تے تساں جیڑھا ہے نا بھئی جیڑھا تہاݙا کفیل آوے تاں اس کوں آکھیا اساں نال رابطہ کریسی تے اپݨا بندہ گھن آسی۔ او عمران کوں گھن کے قصیم لڳے ویندن۔ پچھوں ݙیہاڑ ݙو توں بعد جیڑھلے ایݙوں کفیل تے او ساݙا علاقے دا بندہ، اے جیڑھے ہن، انہاں کوں پتہ لڳا بھئی عمران کوں تاں بندے گھن ڳئے۔ او ڳئن پچھوں رابطہ کیتا نے جیڑھا او ݙس کے ڳئے ہن۔ اتھاں ڳئن، انہاں آکھیا بھئی ساݙے پیسے ہن، اے ݙیو چا تاں بہتر ہے۔ اے تے جیڑھے اتھوں دے قوانین ہن، تہاکوں آپ کوں پتہ ہے، بڑے سخت ہن۔ ایندے ہتھ کٹ گھنسن، انج کر ݙیسن، انج کر ݙیسن۔ انہاں آکھیا یار اساں بندہ گھدی ویندے ہیں، تے اگر تہاݙے پیسے ہن نا، پیسے تہاکوں واپس مل ویسن۔ او اپݨی ذمہ واری تے اتھوں اوکوں گھن کے آئے۔ اتھاں اوکوں آکھن بھئی یار ایویں کر بھئی اگر تیں پیسے چائن نا، توں ساکوں ݙس چا۔ اساں پاکستانی اتھاں اتنے ہیں کہ اساں سارے کٹھے کر کے نا پیسے اساں ݙے ݙینے ہیں، مسئلہ کونی، توں فکر نہ کر۔ اوں آکھیا یار میں تے کم کیتا ہی کونی، میں جیڑھے چوری کیتی نہیں، میں تے چوری دا الزام کیوں لیندے وے؟ میں نہ چور ہاں، نہ میں چوری کیتی ہے تے نہ میں 1 روپیہ ݙینا۔ اے ڳالھ وت اتھاں پاکستان وچ ہی پتہ لڳ ڳئی اوندے گھر آلاں کوں بھئی ایویں مسئلہ ہے۔ تاں انہاں دے گھر آلاں کوں جیڑھا کوئی یار دوست ملے، رشتہ دار ملدا ہے انہاں دے گھر آلاں کوں، او آہدے یار تہاݙا پتر سعودی عرب چوریاں کریندا کھڑوتا ہے، سݨے چوری دے کیس which نپا ڳئے۔ یعنی کہ بڑے طعنے ملدے ہن اتھاں والدین کوں بھئی تہاݙا ٻال تاں چوریاں کھڑا کریندا ہے، تساں آہدے وے بھئی اتھاں مزدوری کریندا ہے۔ انہاں لعن طعن کیتی والدین بھئی تیں کے کیتے، تیں چوری کیتی ہے، ساکوں اتھاں عوام وسݨ دا نہیں چھوڑی کھڑوتی۔ ساکوں تاں عوام جیڑھا ہے نا ہݨ کھاندی ہے۔ او آہدا میں تاں اے کم کیتا نہیں۔ اتھوں او جیڑھا اتھوں بندہ گھن ڳیا ہئی نا، او اوکوں اتھاں عمران دی پھپھی تے پھپھا اتھاں ہی رہندے ہن، او اوندی پھپھی دے گھر اس کوں گھن ڳئے کہ تساں اس کوں سمجھاؤ۔ پھپھی وی اس کوں آکھے، پھپھا وی اس کوں آکھے بھئی یار کوئی نہیں، اساں پیسے ݙے ݙیندے ہیں، تے جیڑھی ڳالھ ہے توں ساکوں ݙس، پیسے کنتے کیتے نی، تیکوں ضرورت ہے پاکستان بھیجݨی، کنتے کیتے نی پیسے؟ او آہدا یار میں کیتا نہیں کم۔ انہاں ڳالھیں دے وچ اس آکھیا میں باتھ وچ وینا۔ او باتھ روم وچ ڳئے، اتھاں اپݨی سلوار دا نالا کڈھ کے اتوں پیپ نال ٻنھ کے تے لٹک کے خودکشی کر ڳیا۔ اتھاں اے لحظہ انتظار کریندا رہیا، کہیں دروازہ کھڑکائے نے، کوئی آواز نہیں۔ دروازہ بھن کے اس کوں ٻاہر کڈھن نے، جیڑھے اتھوں دے وت قوانین ہن، اس دے مطابق سارا او پروسیجر چلدا رہیا۔ 20، 25 ݙیہاڑاں توں بعد اس دی ڈیڈ باڈی اتھاں پاکستان آئی۔ اتھوں ڈیڈ باڈی منگاوݨ واسطے ہی ورثا دا پچھوں چنڳا بھلا خرچہ تھی ڳیا۔ خدا نخواستہ اتھاں بندے the death تھی ونڄے تاں واپس واسطے وی جیڑھے پچھوں ورثا ہوندے ہن، انہاں واسطے بڑا مسئلہ ہوندا ہے۔ تے دوستو، جیڑھے اتھاں ساݙے پاکستانی بھرا اے جئی حرکت کریندن، انہاں کوں وی سوچݨا چاہیدا ہے کہ یار، ہک بندے نال اساں، او وی اپݨے پاکستانی نال، جیڑھا محنت مزدوری کریندا پیا، اساں اوندے نال کتنا ظلم کریندے پئے ہیں۔ ایں تاں نہیں تھیوݨا چاہیدا، اے ظلم تاں نہیں ہووݨا چاہیدا۔ تے جیڑھے ساݙے ہݨ بھرا اتھاں کھڑوتن، او وی احتیاط کرن۔ تے کیونکہ اے تاں اڄ توں 27 سال پہلے اس ویلے حالات ایویں نہ ہن جیویں اڄ کل ہن۔ پاکستان دے وچ تہاکوں پتہ ہے مہنگائی ٻہوں زیادہ ہے۔ پاکستان دے وچ تاں بندہ مزدوری کر کے اپݨے ٻال ٻچاں دا پیٹ ہی نہیں پال سڳدا۔ جیڑھے پردیس ساݙے بھرا کھڑوتن، انہاں دا حق ہے احتیاط کرن۔ ہک ٻئے دے نال اتھاں محبت نال پیش آون۔ چار ݙیہاڑاں دی زندگی ہے۔ اتھاں ݙیندے ہیں رولے، انہاں دے لین دین دے رولے۔ کہ ہݨ پنج بندے جیڑھے ہݨ اے ریاض لدھے ہوݨی جیڑھے جو تھین تے حفیظ لمبر ہوݨی، انہاں دا وی تاں ایہو سعودیہ دے وچ رولا ہے پیساں دا، لین دین دا۔ جیڑھے اتھاں پنج بندے قتل تھی ڳئن، زندگی جان، اپݨی جان توں ہتھ دھو ٻیٹھن۔ تاں دوستو، اللہ پاک تہاکوں سلامت رکھے، سارے پردیسی بھراواں کوں۔ تساں جہاد کریندے پئے وے، اپݨے ملک دا ناں روشن کریندے پئے وے، مزدوری کریندے پئے وے۔ تے اچھا جیڑھا ہے نا انسان او ہے جیڑھا پیار محبت نال رہوے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے دوستو۔ اے اڄ دی ویڈیو میݙی پردیسی بھراواں واسطے ہئی۔ کل وت انشاءاللہ ہک نئی ویڈیو دے نال ملساں، دوستاں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔